ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مختصر حمد و ثنا تو بعد حضرات محترم، آج دے اس پرفتن دور دے اندر ہر بندہ نبی کریم علیہ السلام نے نال محبت دا، پیار دا، الفت دا دعویٰ کردہ نظر آندے. بریلوی ہے، دیوبندی ہے، وہابی ہے، مرد ہے، عورت ہے، بوڑھا ہے، جوان ہے، ہر بندہ آندہ ہے کہ میں نبی کریم علیہ السلام دا حبدار ہوں. تو اللہ تبارک و تعالی نے رولا مکا دیتا، فرمایا کہ اگر تسی ویکھنا چاہندے ہو کون میرے پیغمبر نال پیار محبت زیادہ کر دے، کون میرے پیغمبر دے نال الفت رکھ دے، فرمایا کہ دی اسی ایک نشانی بیان کر دیتی. نشانی کیا ہے؟ فرمایا کہ جیڑا جتنا میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہوئے گا اونا میرے پیغمبر دے نال پیار رکھدا ہوئے گا. ذرا محبت نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. چند منٹ اور مختصر گفتگو کریں گے انشاءاللہ. تو آئیے درود ابراہیم پڑھیاں، درود مسنون پڑھیاں. انسان نبی کریم علیہ السلام دا حبدار بھی بڑھ جاندے، خواب اندر میرے نبی دی زیارت بھی رب کروا دیندے تے مدینہ بھی وکھا دیندے. کیوں بھی مدینہ ویکھنا چاہندے؟ ذرا محبت نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد اگے پہنچان دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرا دل کردہ ادھرا مجمع اندر بہار پیدا ہو جائے. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دیاں صفتاں پہ کردہ زمانہ اے. میرے آقا دیاں صفتاں پہ کردہ زمانہ اے. سب سوڑے تو سوڑا حسنین دا نانا اے. میرے آقا دیاں صفتاں پہ کردہ زمانہ اے. رب قسم اٹھائیاں نے، رب قسم اٹھائیاں نے، وچ قرآن دے آیاں نے. چہرہ میرے آقا دا، چہرہ میرے آقا دا، جے میں غسن خزانہ
چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ. بڑا محبت والا پیار والا جملہ. کیوں آنکھ میں چنے ورگا، کیوں آنکھ میں چنے ورگا، ساری دنیا جاڑ دیے او چنوی میرے آقا دا دیوانہ ہے، میرے آقا مدنی دا او چنوی دیوانہ ہے. اللہ اکبر اللہ. آئیے میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ اکبر اللہ. اللہ پاک دے قرآن پاک دی آیت دا ترجمہ سننا ذرا، ترجمہ سننا ذرا. حضرات دی وقار نماز دی باری آئی. اللہ پاک نے مینوں تے دعا نو حکم دیتا ہے نماز پڑھ دیئے. روزے دی باری آئی. اللہ پاک نے مینوں تے دعا نو حکم دیتا ہے روزہ رکھنا ہے. حج دی باری آئی. اللہ پاک نے مینوں تے دعا نو حکم دیتا ہے حج کرنا ہے. صدقہ و خیرات دیاں باریاں آئیاں. اللہ نے مینوں تے دعا نو حکم دیتا ہے صدقہ و خیرات کرنا ہے. مگر قربان جاواں اپنے پیغمبر دی عظمت تو قربان جاواں، اپنے پیغمبر دی شان تو قربان جاواں، اپنے پیغمبر دی رفت تو قربان جاواں. جدوں میرے پیغمبر دی شان دیاں باریاں آئیاں اللہ پاک نے جناب والا قانون ہی بدل دیتا. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یصلون علی النبی، یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا کائنات لوگوں میں بھی اپنے پیغمبر دی ذات تے درود پڑھنا، میرے ملائکہ بھی درود پڑھ دینے تے ایمان والے ہو تسی بھی پڑھیا کرو. ذرا محبت نال پڑھ صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے گن قرآن پاک دو بعد میں اپنے نبی کریم علیہ السلام دا فرمانے علی شان تیری نظر کرنا چاہنا. اللہ دے نبی فرما دینے فرمایا من صلی علیہ صلاة واحدہ. فرمایا جڑا بندہ اللہ دے نبی دی ذات دے ایک مرتبہ درود پڑھ دے. کنی مرتبہ؟ ایک مرتبہ جڑا بندہ درود پڑھ دے اللہ چار انعام عطا کر دینے. سننا ذرا سب کو پہلا اللہ اس بندے دی رحمتاں دا نزول فرما دینے، دوسرے نمبر دی اللہ برکتاں دا نزول فرما دینے، تیسرے نمبر دے اللہ پاک نیکیاں عطا کر دینے، چوتھے نمبر دی اللہ گناہاں نو معاف کر دینے. سننا ذرا حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ گلاں بڑیاں نے مگر میں جناب والا اپنے استاد کرام علماء کرام دا خیال کرنا چاہنا. حضرت ابی بن کعب ہے نکر کے میرے نبی دی خدمت اندر حاضر ہوئے. اللہ دے پاک پیغمبر جی، اللہ دے پاک پیغمبر جی میں اپنی دعا دا انداز بنایا ہے. میری دعا دا انداز ویکھنا ذرا ٹھیک ہے کہ نہیں ٹھیک ہے. اللہ دے پاک پیغمبر فرما دے نے ابی کنج دعا کرنا ہے. چھوڑیا میں اپنی دعا دے چار قصے بنائے نے. ایک قصہ میں تھوڑی ذات تے درود پڑھنا، چار قصے دعا دے بنائے نے. ایک قصہ درود، تین قصہ اپنی حاجتاں تمنا خواہشاں رب دے سامنے رکھنا. میرے نبی فرما دے نے ابی بن کعب اگر درود والا عمل بڑھا لے تیرے واسطے بڑا ہی چنگا ہے. سونیا پھر انج کرنا دو قصے درود دو قصے حاجتاں. فرمایا درود والا عمل بڑھا لے اور پڑھ لے درود جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی فرما دے نے درود والا عمل بڑھا لے بہتر. سونیا تین قصے درود ایک حصہ حاجتاں. فرمایا ابی اگر درود والا عمل بڑھا لے تو تیرے واسطے بڑا ہی چنگا ہے. سونیا
کرنا اللہ دے نبی جی اپنے واسطے کچھ بھی نہیں منگا گا اپنی حاجت رب دے سامنے نہیں رکھاں گا تہاڈی ذات تے درود ہی پڑھدا رہواں گا درود ہی پڑھدا رہواں گا صبح نو درود شام نو درود دوپہر نو درود اٹھدیاں درود بیٹھدیاں درود آندیاں درود سفر و قدر اندر درود میرے نبی فرماندے نے او بھائی اگر اے عمل تو اپنی زندگی اندر اپنا لے سن پھر اذن تغفا ہمکا ویغفر لک ذنبکا فرمایا او بھائی اگر تو میری ذات تے درود ہی پڑھتا رہے گا صبح بھی درود شام بھی درود اللہ پاک تیرے غم بھی مکا دین گے تیرے غم بھی مکا دین گے تیری زندگی دے گناہ معاف کر کے رب جنت عطا کر دے گا اللہ اکبر اللہ سننا ذرا بیلیا گزور دیاں محفلاں سجایا کر بیلیا حضور دیاں محفلاں سجایا کر بیلیا درود دیاں محفلاں سجایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر او کر رہن گیاں سدا خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں نوری مکھڑا تے زلفاں نکالیاں نوری مکھڑا تے زلفاں نکالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں سونیا گل مکن لگی ہے گل بالکل اختتام دی طرف جا رہی ہے اگر جانا ہے اللہ پاک تیری زندگی اندروں غم مکا دین پریشانیاں مکا دین مصیبتاں مکا دین اس مجمع نو میں پیغام دینا چاہنا اگر کوئی بندہ پریشان ہے درود پڑھیا کرے رب پریشانیاں مکا دے گا اگر کوئی بندہ مقروض ہے درود پڑھیا کرے اللہ قرضے مکا دے گا اگر کوئی بندہ بے اولاد ہے درود پڑھیا کرے اللہ اولاد عطا فرما دے گا اگر کوئی بندہ عزت طلبگار ہے درود پڑھیا کرے رب عزت عطا کر دے گا اللہ میرے نبی دے صحابہ عرضہ کرتے ہیں سونیا درود دی شان بڑی ہے درود پڑھنا کیڑا ہے فرمایا فَقَيْفَا نُصَلِّي عَلَيْكَ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نے یار نے عربی گرامر نو جان دینے عربی دان نے مگر اپنے کولوں گاج کے بولو درود بنایا نہیں بنایا میرے نبی کو لو پوچھیا میرے پیغمبر فرمان دینے میرے صحابہ درود پڑھنا ہے درود ابراہیم پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نماز والا درود مکمل پڑھیا کرنا تیری زندگی اندر بہار تے نخار پیدا ہو جائے گا اللہ دے پاک پیغمبر نے سن ذرا میرا عقیدہ بھی اپنا عقیدہ نوٹ فرما ذرا اللہ دے نبی فرمان دینے جیڑا بندہ درود نہیں پڑھدا بد نصیب بندہ ہے جیڑا بندہ درود نہیں پڑھدا بدبخت بندہ ہے جیڑا بندہ درود نہیں پڑھدا بخیل بندہ ہے اور اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگوں جیڑا بندہ میری ذات تے درود پڑھنا بھول گیا وہ جنت دا رستہ بھی بھول گیا اگر جنت جانا ہے تے درود پڑھیا کر اگر جنت جانا ہے تے درود پڑھیا کر جنت اندر رب دا دیدار جانا ہے درود پڑھیا کر جنت اندر میرے نبی دا پڑوس جانا ہے تے درود پڑھیا کر اللہ اللہ اج کہہ لیے ایک روز مومنو تمہیں مرنا ایک روز مومنو تمہیں مرنا ضرور گئے پڑھتے رہو درود یہ فرمان خدا گئے ایک روز مومنو تمہیں مرنا ضرور گئے پڑھتے رہو درود یہ فرمان خدا ہے پڑھتے رہو درود تو چہرے پہ نور گئے پڑھتے نگی جو درود تو اپنا قصور گئے وہ جس روز سفارش کریں گے مصطفیٰ اس وقت کیا کرو گے تمہیں آئے گی گیا مارے شرم کے تم منہ کو چھپاؤ گے جنت تو کیا ملے گی جنت کی خوشبو نہ پاؤ گے قال اللہ تعالی ان اللہ وملائکتہ
یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اگر جنت جانا ہے، اپنی زندگی اندروں پریشانیاں ختم کرنا جانا ہے، میرے نبی دا پڑوس گوان چاہیے، درود پڑھ، مسنون پڑھ، رب تیری زندگی اندر بہار پیدا فرما دے گا۔ موقع ملیا انشاءاللہ تفصیل گفتگو ہوئے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔